السلام عليڪم. وعليڪم السلام دوست. ها ڪهڙي قوم سان تعلق رکندا آهيو توهان؟ اي قوم بوم کي ڇڏ ميان، تون جيڪو وٺي آيو آهين مون کي اهو ڪم ڪر، قوم سان تنهنجو ڪهڙو آهي؟ ميري پنا پيو پاتل چشمو تئي ٽوپي لڳي وڏيرو پيو ميري پنا پيو وري. اي بابا ڳالهه ٻڌ منهنجي، اي پهريان ته سائين پنهنجي ملڪ جي ماڻهن ستايو آهي. يا بکن ستايو آهي. ائين ئي چئجي ٻيو ڇا؟ ها تون سڌو چئو ته ماڻهن ڇو ستايو آهي؟ رهندو آئون ته پنهنجي روزي ويٺو ڪيان، تون هتي گلي هلائي هڪڙي اسٽوڊيو تي پنهنجي تي وٺي آيو آهين ڪيميرا پيو ڀرائين. ٽي وي ۾ تون اچين ڪڏهن زندگي ۾ ڪنهن ريڊيو تي خبر آواز آئي اٿئي؟ نه نه اڄ توکي مان ٽي وي تي ٿو وٺي اچان، پوري دنيا توکي ڏسي ٿي. پر مون کي ڇا ملندو؟ توکي سڀ ڪجهه ملندو، توکي بک جو ستل آهين؟ اي بک ڇا، مان مون کي ڪا شيء ڪونهي، ٻچا ويٺا آهن ننڌڻ کان، 5 ڏينهن ٿي ويا آهن، ڪو ڪير داد فرياد ئي ڪونهي، جي هائوس ٻائوس تي ڪنهن جو در بر وڄائي به پيو، ڪا ڪجهه ڪونهي، رهندو آئون ٻچڙن جي ويٺو پيو هتي روزي ڪيان ته تون گلي الائي ڪهڙي هتي فنڪشن پنهنجي ڪوارٽر تي وٺي آئين تون. صبر صبر توهان جي ناظرين اهو بکن جو ستل آهي، مهرباني ڪري 2 2 ڪلو به اٽو اگر اسان کي وٺي ڏيندو هن غريب جو مڻ 2 مڻ اٽو ٿي ويندو. ڇا ٻڌي؟ ها توهان جو ڪيون ٿا اهڙا ئي نه 10 10 روپيا سڀ ڪندو ته گهر جو تيل. ٻڪريون منهنجون ته بک مري ويون آهن، ڪا شيء ڪونهي، حڪومت جا دروازا وڄائي وڄائي اسان اي اسان جا حال هي ٿيا آهن، اڙي 15 کيسي مان پيا نڪرن. پيٽ پال ٻڪرين جو ٺيڪو کنيو آ جا تنهنجي لاء گذارش عوام سان ڪئي آ. اي ڇڏ ميان تون ڏيندي ڪجهه ڪونه، ٽوپي اي ڪٿون وٺي ڏئي ڇڏ هي چريا اسٽيل تو اسٽيل مل مان ٺارايا آ اسٽيل ٽوپي. پاڻ گهر جا ٿان پائيندو هجي تون مون کي ڪيڏانهن ڏيندي تون اٽو ٻٽو اي خدا مان ڪم ڌنڌي اچي اچي هاڻي ماڻهن کان مهرباني ڪري ان ۾ جيڪي 10 10 روپيا چيا آهن اهي پن پوء اٽو آئون توکي وٺي ٿو ڏيان. مون کي خبر هئي تون ائين ڪندين. اي ڪي اهڙا تو جهڙا ڪيئي مائيڪ کنيو اي هليا غريب توکي ائين ٿا ڪيون امداد هتي تون پنهنجي ٽوپ اي توکي هتي چڱي ٿي لڳي ڪو ڪم جي ڳالهه ڪر مون کي جيڪو وٺي آيو هئين. جيڪي وڏا چوندا آهن اچي هميشه اي بابا ڳالهه ٻڌ. بابا غريبن سان غريب جيڪو آهي نه هڪ ته بک جو ستايل ۽ معنيٰ ان سان ٿورو ڳالهائن ته ايڏا وڦلي ٿا پون سڄا کلي ٿا پون ماڻهن جي سامهون. جيڪو ڳالهه ٻڌ هيڏي ڪنهن کي ٻڌائجانء نه. هي جيڪو هي تو ڪيميرا پيو ڀري نه هي منهنجي خيال ۾ تون ٻه هوڏي ڏيندي نيٽ ٻيٽ تي ها نه ايترو 10,000 رپيا ڏنا ني 1000 رپيا ڏنو آ توکي. قرب ڪر دنيا يا ڏسي ٿي ته انهن کي چئو يار ڪي غريب جو جيڪو آ غريب جو ڪر. بابا ڪيمرا وارا مهرباني ڪري ان غريب کي ٻيا اگر 10 10 ٿا ڏين ته تون 1000 جو پتو ڪڍي ڏي. ڪجهه هن جو ڀلو ٿي وڃي. بس بابا بس بس مون کي اهو گهر جو اٽو راشن ڪر منهنجي لاء گنجا هاڻي آئون هلان پيو. ها ڪاڏي هلين تنهنجي لاء ڪجهه ماني واني گهرائي کائي نه نه تون بابا تو کائڻي به نه لڳي ٿا ڇڏ ميان تون گهر جا ٿا بابا تون گهر سڌو ڪر نڪر مڙا ماڻهو غريبن.